Artêşa Tirkiya bargehên hêzên demokratîk û malên welatiyan li Efrînê topbaran dike û du sivîl qurbanî. Û serkirdeya pedeke Sûriyê ji Orient News re dibêje, rejim û rikberiya Sûrî bi Kurdan re nerast e. Hêzên Sûriya Demokratîk û piştî kontrolkirina hejmarek dever bajarê Şeddadê dorpêş dike û kuştina 45 çeteyên Daişê li bendava Tişrînê. Şêwermendê Encûmena Asayîşên Herêma Kurdistanê ragihandiye ku referandum dê di demeke guncav da were ragihandin. Û HDP dibêje li Cezîra Botan bêhtirî 150 kesî bi saxî hatin şewitandin. Dubare silav. Wezîrê Ancîgerê Wezîrê Dervayê Rûsî Mîxail Bogdanov gotiye ku Moskow bihêviyek ku agirbest li Sûriyê bi lez pêk were. Ajansa Interfax ya Rûsî li ser zara Cîgerê Wezîrê Dervayê Rûsî Mîxail Bogdanov ragihand ku Moskow bihêviyek ku agirbest ji îrova li Sûriyê pêk were û dive ew agirbest li gorî rêkeftina Munîxê be. Bogdanov ew yek jî anî ziman ku Moskow li hêviya Erebistana Siûdiye da ku planên xwe di şerê Daişê de li Sûrî eşkere bike. Vitalî Çorgîn nûnerê Rûsyayê li netewî Nekbî gotiye ku Kurd li Sûriyê bimînin dewleteke cuda ava nekin. Dive Tirkiye bi xwe ji bo civîna Cinîfê Kurdan vexwîne û ew li Sûrî û li Iraqê alîgirên yekitiya Sûriyê ne û yê sûnûrê we ne. Li dev li gelê Kurd di ser axa xwe de bixwazin bi cih bibînin. Vitalî Çorgîn nûnerê Rûsya li netewên yek girtî got ku hukumeta Enqereyê neçare ku Kurdan ji bo civîna Cinîvê vexwîne û wiha helwesta xwe anî ziman em dixwazin gelê Kurd xwastekên xwe bi cih bike. Gorgîn daxuyanî da rojnameya Kurdistan û got ji bo beşdariya Kurdan di civînê Cinîvê ya di meha çile de hatî li derxistin gelek pêkolî nîşandan lê Tirkiye redkirin û ev yek nezaniye. Gorgîn got eger Tirkiye dixwaze ku gelê Kurd li Sûriyê bimîne û dewleta cuda ava neke, wê demê divê Tirkiye bi xwe ji bo civînên Cinîvê Kurdan vexwîne. Diplomatê Rûsî wiha doman lê belê dewleta Tirkiye ev nekir. Û niha jî ji Kurdên Sûriyê ku ji bo jiyaneke hevpar şer dikin û ji Kurdên Tirkiye bêzar bûne. Li hêleka din Gorgîn li ser mijara gangeziya şerekî di navbera her du welatan de hêviyê xwe anîne ziman û gotiye ku ew bi hêviya koşer di navbera Tirkiye û Rûsya de dernekeve. Gorgîn derbarê avakirina dewleteke Kurdî de nêrîna xwe anîye ziman û gotiye em li Sûrî û Iraqê alîgirê yekîtiya sînûra ne, lê em ji gelê Kurd re rêzê digirin. Kurdan li Iraqê herêma xwe ava kirin û divê gelê Kurd li ser axa xwe daxwazê xwe bi cih bîne. Ji aliyê xwe ve Wezîrê Dervayê Erebistana Siûdî Adil El Jubêr gotiye ku Siûdî dê tenê şerê Daişê li Sûriyê bike. Adil El Jubêr di kongreyeke rojnamevanî de ragihandiye ku şandina hêzên Siûdî bo Sûriyê tenê bo wê yekê ye da ku şerê Daişê bikin. Her wisa navçeyên ku ketine dest rêxistinên terûr da vegerînin. El Jubêr diyar kiriye ku derbasbûna hêzên Siûdî dê bi serkêşeya hevpeymaniya dijî Daişê be. Wezîrê Dervayê Siûdî ew yek jî dîsa dubare kir û got ku Esed sedema bobalata Sûrî û hebûna Daişê ye. Wezareta Berevaniya Amerîkî Pentagon doz ji Rûsya kiriye da ku dûrî navçeyên hebûna hêzên Amerîkî li bakurî Sûrî bikeve. Jeneralê Amerîkî Charles Browne diyar kiriye ku Washington ji Moskow xwestiye da ku dûrî navçeyên ku Amerîka şervanên bo şerê Daişê lê perwerde dike dûr bikeve û ew navçe dikevin bakurî Sûrî. Çimkî û li gorî Browne Moskow ji Washington xwestiye da ku balefirên leşgerî li bakurî Sûrî ava bikin, lê Washington ev yek red kir û qebûl nekir. Li hêleke dinê Stîvan Dîmestûrê ragihandiye ku dema li derxistina GNFSS-de 25 ve mehê de nedirust e. Şandeyê navnetewî bo Sûriye Stîvan Dîmestûrê di kongreyeke rojnamevanî de gotiye ku texmîn heye danûstandinên GNF yên di navbera rejîm û rikberiya Sûriyê de di dema xwe de li dar nekevin û ne dûre dîsa werin paşxistin. Dîmestûrê da zanîn ku dê nêzik vexwandin ji aliyên danûstandinê re bişîne.
له هریما سه گوشه یا د نوبر غنداوار درعا قنیطرة او شامه د فروکین روسی به دجواری بارګه سیویلان توبران کړن هنجه درین میدانی ج باجر درعا د نزانین کو فروکین روسی باجر نوا کفر ناسج تحیا او الملاح یان له دکاون هریما سه گوشه یا د نوبر درعا قنیطرة او شامه د به موشکین ګرمهی توبران کړن د انجامه ده به دهانج سیویلان جیانه خوښ داستاندن او ګلګجی بریندار کتن تفگر آرزگار کردن بازار حمسه دا خویا کردن که هزینه وی دست به اپراسیون تند لدجی خالن رژیم ل بازار حمسه کریه. هر وسا تفگر دا خویا نیا که خود را گهاندیه که ل باکوری گندوار حمسه هزینه وی هجمارک اپراسیون لدجی خال و بارده لشگرین رژیم پیکانینه و دی اود اپراسیون خود بو رزگار کردن گند بازار حمسه جی دست رژیم بردوام بکن. لگونداوار شام ایروجلاتی غوطای لسر انیا بالا و حتی تا پشتی شروع بفچنین تند ناف برا هیز رگبریا سوری و هیز رژیم سوری ده دو انجام ده دوزده لشکر رژیم هاتن کشتن و اوتومبیلکی بی ام بی تیگ برن لگونداوار غوطای ایروجلاتی لانیا نشیبی و تل فرزاد هیز رگبریا پیش وچون هیز رژیم سوری پوش کرن که ده همان دمه ده فروکین روسی به ایریشن ازمانی باجر رو که المرش تو باران دکر دو انجام ده هجمارک ولاتی شهید و بریندار کتن که جن و زاروک تنوان دهنه. لگون دوای روش آوای شامه لباجر رو که داره یا پشتی شروع بفچنین تن دنو برا هزین رگبری سوری و هزین رژیم سوری ده هزین رگبری پش وچون هزین رژیم پوش کرن که ده انجام ده بیس لشکر و سربازکی رژیم هات کشتن. لگونداوار باشور شامه لگوری جیدرین میدانی که اف پنج روژن به سر پرشتیا جنرال روسی شروع بفچونه تند ناف برا هزین رگبری سوری و هزین رژیم سوری ده دقاومن هزین رگبری پیش وچونه هزین رژیم پوچ گرن و حفت لشکر رژیم هاتن کشتن که هزین رژیم باجاره و که داره به صح برمیل تقینر آرمانج دکر و دو انجام ده هجمارکی مزن جوالاتیان شهید و بریندار کتن لگونداوار باکور لازقیه لچیای کردن پشتی ایریش تند افروکین روسی لسر باجارو که کنسب و شلیف و قنطره هزین رژیم نافچا کنترول کرن کد همان دمیده لگوند جوزین و خربت ناقوز هزین رگبریه خالن رژیم به توپن گران آرمانج دکر و دو انجام ده هجمارک لشکر کشتی و بریندار کتن روسیا یان له باشوری کوردستان بر پرسکی د وزارت پیشمرګه دیار کړی کو جاره کدن داعش له انیا مغمورې چکن کیماوی له دجی پیشمرګه ان بکار انیه بر پرس پیشمرګه ان کو نه خوښ نوې وی اشکاره به برګی هاندیه کو دروژه هفته صبح ته دا چک درن ریخصنه داعش به چند موشک ان خوجهی خالک پیشمرګه ان له انیا مغمورې تو باران کړی او موشک غاز کلور ته ده بو او د انجام ده سه شروان پیشمرګه به لز جبو نخوشخانه هات نشاندن جبر کشاندن او جوی غازی را هجای گوتنه که او نجارا یکی یک و چکدارن داعش چکین کیماوی لسینور مغمور دجی هزن پیشمرگه بکارتینه لپارزگاه موسل فروکین هف پیمانی ناو نتوی به تندی بارگه و ریخستن داعش تو باران کریه کد انجام ده به دهان شتین داعش هاتن کشتن هنجی درین لشگری ین پیشمرگه انجی انیا موسل را گهاندن کودشه و بوریده فروکین هف پیمانیه به دجواری خالن ریخصنه داعشه لناوان دا باجار موسل تو باران کریه و دا انجام آوان اپراسیونان دا به دهان چطه این داعشه هاتن کشتن و هجمار رکترن بیرن لشگریجی هاتن تقاندن لحره ما شنگاله چطه این ریخصنه داعشه ایریشه که خاکوش لدجی پیشمرگه ان پیکانین کود انجام دا هفت پیشمرگه بنا قربانی و دی دنجی بریندار کتن فرماندار هزین پیشمرگه لشنگاله شیرزاد زاخولی را گیهاندیه که ایرو دان سبه چطه این داعشه به ترمبیلک بومبکیری ایریشی خالک پیشمرگه لناوند هر دانه یه به شنگاله کرن که در انجام ده هفت پیشمرگه شهید کتن و دو دجی بریندار کتن در پرسیار آن کشک سپی یا امریکا را گهاندیه که تنها امریکا نخوازه که تقینا انقره پیک بینه.
جیگر شیوارمند اولکاری نوانتوی اکوش کسپی که در تقین انقره در آمجه کریه که او نزانن ایریشن جعالیه وان و حتنه کرن او گوتیه که در امریکا سر به مجاره گوتو بیج لگل ترکیه بکه لهلا کدن در باره تقین انقره یا حتی تکس کرن که کسکن آن کسی به نوی صالح نجار لباجار عاموده تونه پشتی توان سرک وزیر ترکیه احمد داود اغلو داما گوتیه که کسی ترنبیل به سرک ارکان ترکیه را بریا دروژان لانقره تقیه جوانکی کرده به ناو صالح نجاره او جبالجار عاموده یا رجاوهی کردستانیه. اورینت نیوز دریا لیکولینه که او تیکلین به سازی ناسنامه لباجار عاموده تکس کرد که کسی به ناو صالح نجار لباجیر تونه او وسا گوتن سرک وزیر ترکیه او توان نوی نرست درکتن. هجای ببرخستنه که بریا دروژان ترنبیل که ماینکری لنیزی سرک ارکان ترکیه لانقره تقیه خود انجام میده 28 کس هاتون کشتن و بهتری 60 کسی جی بریندار کتن. دوری نفچه این سویلان و قادن سیاسی و خوپشاندانان و جاره نیزی سرک ارکان ترکیه لانقره پایتخت تقینه که رودا تقینه باسکه کارمندین سازیین لشگریین حکومتا ترکیه ارمانج کر و آگریوه 28 کس کشتن و بهتری 60 جی بریندار خست. تنی چند خلوک بون و سرو کمار ترکیه رجب طیب اردوغان در کت و گوت گو اوی توله هلینن. پیر سروک وزیر ویجی احمد داود اغلو گو تارک پیشکش کر و گوت گو ترکیه گنهکاری وی تقینه ناس کریه و او کسکی سوریه بناوی صالح نجار جباجار عاموده ی رجاوی کردستانیه و اغلو یکینه این پاراستنا گل یپگی توانبار کر و گوت گو کسی ترومبیل تقاندیه گریدای یپگی و پککیه و دی ترکیه برسف بتوندی بده لی او برسف دی چبه و چاوابه اغلو دیار نکر یا سال 2014 یا یکینه این پاراستنا جعالی خوفه و بلس فرمانداری یپگی او توانبار دریا داخویانیه که را رد کر و گوت گو حکومت اردوغان او تقیم پیک آنیه دا گو بوی بحانه در باسی خاکا سوریه ببه و ایریشی روژاوای کردستانی بکه. ده هماندمه ده پککه و کنسی جواکا کردستانی جی او یک رد کرن و گوتن هایوان جوی تقینه تونهیه. اغلو گوت گو او کس جباجار عاموده یه. لیلگوری لیکولین و پرسین پیشی جهن جیدرین باجار عاموده کسی بناوی صالح نجار لباجیر تونه یه. گلو ما تقینا انقرائی بو وکیا پاریسی جی آنجی و لگوری هن چافدیر دبیجن پیشکتن انداوی ین هزین یپگی و ین سوریا دموقراتیک لروجاوی کردستانی هروها گندوار حلبی بو وکا سیلاکی لسر روی حکومتا اکپی و هولدده داگو ببهاناکی در باسی روجاوا ببه و ایریشی هزین یپگی و پارتیا پیده جی بکه لی او بهانه تنی جی تراجیدیا فلمکی اکشنی را بکیرتی. هنچاف دیرندن دبینن گو بوان تقینان و کارن وسا حکومت اردوغان دخوازه چاوین جیهان دوری کمکجی و کریارن هیزنوی لنافچه این باکوری کردستان و در حق سویلان دور بخه و دا گو روابونه که جی بده ایریشن خواه بسر نافچه این گو لگندوار حلب کتن دست هیزن یپگه و هیزن سوریا دموقراتیک ده و وها ده حکومت اکپه سی چویکان بکورکی بخینه. فروکه این شرین ترکی دیسا دست به توپاران کرنه سینور نفچه یا آمدی یه پارزگاه دو حکه کرن لباشوری کردستانی. لگوری چافکانین خوجهی که چار فروکه این ترک به بحانه یه هبونه گریلاین پککه گنده کانی مازا یه بسر باجروک چمانکه و توپاران کرنه و فروکه این شرین ترکی در دوره گنده کانی مازا یه گریده یه باجروک چمانکنه به گرانی ددان بر توپارانه. همان چافکانیان دیار کریه که تو هبون و بارگهین پارتیا کارکر این کردستان پککه لگنده کانی مازا نینه لی یک جاران گریلاین پککه به ریاوی گندی و دنابرا باکور و باشور کردستان دا دوچنوته. لباکوری کردستان النافچه یا سورا آمد دنابرا شروان نیکینه این پارستان سویلن و هیزن اولکاری ترکی دا پفچون درکتن
لنفسه سوریه یا آمده که اوه حیشتی روشن قداغه یا درکتنه در و دومه شره دنابرا شروان نکینه این پارستان سویلن و هیزن ترکی دا بردوامه و حتا را گیهاندن که در انجام اوی شری دا دو لشگر و پولیس اکی ترک هاتن کشتن هجم مارکه دنجی به وی شری بریندار کتنه هر وسا ولگوری آگاهیان که ایرو دانه سبه دنگ تقیل نمزن جنافچه سوری هاتنه بهیستن هجای گوتنه یک و شر و قدغه تا آمده کرنا و بولتنه جی هندو دومه پارتیا دموکراتیک آگلان هده پر اگهاندیه کل نفچه جزیره یا شرنخه ده قدقه یا درکتنه در ودا هیزن ترکی 150 سویل به ساغی شوتاندنه. پرلمنتری هده پر یه آمده فلکناس اوجا ده داخویانیه که در اگهاند. کل نفچه جزیره بوتان یا حریم شرنخه ده حیام قدقه گرینه ده ارتش ترکی بهتری 150 کس به ساغی شوتاندن. او بن پیکرنا ارتش ترکی در حق سویل جزیره دا تا نهاج هین بردوامه. جالی که دنوا پرلمنتر هدفه لسه روش آمد آخفی گوتیه لآمد جی روش هر دچه دجوار دبه لنافچه سوری قداغه در کتنه دروا کتیه روژا حیشتی او بهتری دوست سویلی جی جه جیر زمینه و گرتینه اومانه و هزین ترکی جی دستوری نادن که او جور ورن درخستن. بر پرسیار پیوندی نو بردف که فرمیه که جکه دمهات عقید را گیهاندیه که او ریا نادن تو رای انغاز حریم کردستان ده ترکی را در باس ببه. لی سرک وزیر حریم کردستان نیچروان برزانی برسبا بر پرسیار که جکه دا و گوت که ام هیوی جکه جکه ندکر که چاغین کردستان به کریزه که آبوری دا و بابت فروتان آغاز حریم کردستان مجارکی هندرینه و به نان و جیان ولاتین حریم کردستان و گریدایه. حریم کردستان عراق دو شرکی تند و دریج دیا به هزین تروری را کوشر بارکی گران لسر آبوریا کردستان دکه و باندورا خور لسر جیان ولاتیان یا روژانه جی دهیله که حکمت بغدای دهاتوی حریم کردستان بریه دا که حریم کردستان جکریز آبوری کرتال ببه پیوستی یاوی بسمیان دبن آخه دهی وکی غازه که ریجه کردستان جغازه 5 تریلیون و 200 میلیار متر چرگوشینه. لگوری دلشاد شعبان جیگری سروک دسته سمیان خورستی د پرلمان کردستان ده دیار کری ده کار بکن که بنگه دسپه که جی کارگاه غازه را آوا بکن و لگوری فابریکا آوا کرنا کارگاه غازه ین 270 روژان ده کارگاه آوا بکن انگو ده سال 2017 ده و کردستان غازه بفروشه ده که غازه کردستان بریا ترکیه بگه اروپای ده سال 2019 ده و غازه کردستان شونه غازه روسیه ده بازار بترول ده جه ببه اگر چه آریشن سیاسی و اولکاری ندر که نهوله لبر پرسه کارن پیوندی و بردف که فرمی ای کجکا دمهات عقید را گهاندیه که او رینادن توره غازه حریم کردستان ده ترکیه را در باز ببه و دیار کریه که توره غازه آبوریا حکومت ترکی بهزده که دما که ارتش ترکیه کم کجیه لبا کره کردستان چه دکه و باندور خوال سرچاره سریه دوزه کردی لبا کره کردستان دکه. ده همان مجارد سروک وزیر حکومت حریم کردستان نیچیروان برزانی برسوا بر پرس کجک دمهات عقید دایا و گوتیه که ما افهیوی جه کجک ندکر اف داخیانی دوی دما هزدار ده نجه خوده و ناکوی ده برجوان دیا کردستانیا ده و بابت فروتن آغاز حریم کردستان مجارکی هندریه و گریدای بنان و جیان ولاتین حریم کردستانی و در راپور می داوید روسیه به همو هیزا خواهد پشتگیری رژیم سوری دا بردوامه و چارنوسا برجواندین وی لحرم بیا رژیم اسد و گریدایه و چه ما روسیه هاو خواست پشتگیری ده رژیم سوری گلک صدم جوه پشتگیری رنهنه اما وان صدمان دوی راپور دا ناس بکن. دی دیرو که ده گلک جاران دوباره بویه که روسیه پشتگیری سوریه دیکه او تیزانین که هردم هفکاری دناف برا هر دو آلیان ده هیه و هیج بردوامه. جی دسپیکا شورش سوری و او روسیا هلوست آخواه جی توایا جیهانی را دیار کر که او به رژیم سوری ریه و به همو شیویان دستک دا رژیم دانه روخاندن. لگوری گلک جاوده رو لیکولینان پین سدمین سرکه هنه ده هلین که روسیا و به تایبتی سروکه وی ولادیمیر پوتین به همو هزا خواهی سیاسی و لشگری پشگیری رژیما بشار الاسد بکه. سدمای کمین سدمکه آبوریه
کو گلک برجوندین آبوری ین روسیای لسوریه هنه و گرکوان بپارزه. به تایبتی گو بنگه هک دریایی یاوی لکشتیگه ها ترتوسی هیا و دترسه گو او بنگه جدستیوی بچه اگر رژیم بیتا روخاندن. صدما دویمین صدمک استراتیجیکه کو سروک روسی پوتین دخوازه پیامکه به تواهی جهان بگهینه کو روسیا هیج ولاتکی بهیزه. وکو تیزانین کو افهیز درو خاندن رژیم صدام و ویداوی یا قذافی ده هاتبو شکاندن. و روسیا لرجهلات ناوین به آلی گرما لورا او دخوازه گو سوریه بکه بنگهک جهیزا خویا نوره و هفسنگیه لگوری خواه ساز بکه. صدما سیمین گردائی تروریه که روسیا هر دم جی گروپین اسلامیین تندرا و گازناندیکه و دیاردیکه که او لسر او لحیاوی مترسینه. به تایبتی چکدارین شیشانی یین دناوا داعشیدنه و روسیا هول دیده که وان لسوریه بداوی بکه. صدما چارمین پیدا کرنا پیشگیریه که گلری جی ولادیمیر پوتین را که پیشتی ارزانبونا نرخین پترولی روسیا کته کریزک آبوریده و دا که بره ملت روسی جوه کریزه بگهرینه سرکردائیتی روسی بره وانده شریر سوریه و خست که بجداری بالافرین و ده سوریه ده وکه لهنگیه که نشتمانی جوان را بده دیار کرن. صدما پنجمین فروتنا چکن روسیه که رژیم سوری پیشگیریه که با پیشکش کرنا چکن روسی دکه به تایبتی فروکین سیخوی یین پیشکتی و مورکتین S-400 کوچاوین گلک ولاتان لسروان ودکن و داخواز لسر کریناوان چه دبه به تایبتی چین و هندستانه. تا آنها پیشگیری روسی جی رژیم سوری را به همپا دیاره. تبی نرازی بونا جواکا نو دولتی و آفراندن آنا کوکیان لگل هن ولاتان مینا ترکیه. لی تا چراده دی اف پیشگیری دوم بکه تکز اف یک گریدائی لحفکرنا برجواندین همو آلیان دی سوریه ده. ایماد کردو، اورینت نیوز. به داویه بولتن امده دوباره کرنه سرنوچه. ارتش ترکی بارگه هیزن دموکراتیک و مال ولافیان لعرفین توباران دکن و دو سویج قربانی سر کرده. پده که جیجه اورینت نیوز را دبیجه که دجمن کردان رژیم و رکبریه سورینه. هیزن دموکراتیک او پشتی کنترل کردن هجمار اکدور باجارو که شداد دور پیش دکن او کشتن 45 چطین داعش لبنده واتش دینی. شیورمند انجمن آسایش حریم کردستان راگی هندی اکو رفرندوم دید دمک گنجاف دا ور راگی هندن و هدف پاید بیجه لجزیره بوتان بهتری 35 کس بساقی حاطن شوتانده. لیور بولتن به داوی هات دم باش.